با افتخار روز پایتخت جمهوری تاجیکستان شهر دوشنبه در میدان 800 سالگی مسکو چورابینی با شکوه فرهنگی فراغتی تحت عنوان عجب شهر دلارای دوشنبه با اشتراک نمایندگان حکومت جمهوری تاجیکستان، وزارت و اداره‌ها، تشکیلات و مؤسسه‌ها و ساکنان و مهمانان پایتخت برگزار گردید. سرآول ساکنان و مهمانان از نمایشگاه محصولات هنرمندی و سیاحی از جانب هنرمندان ناحیه‌های پایتخت آماده شده بود دیدن نموده با کاسبان و هنرمندان جهت آماده‌سازی محصولات هنرمندی از قبیل سوزنی‌دوزی و پاپورزنی، چکن و گلدوزی، سنگ‌تراشی و شیشه‌بندی، کلالگری و میسگری بهای بلند دادند. در آغاز چورابینی فرهنگی فراغتی معاون یکم رئیس شهر دوشنبه قربانزاده امیرخان اشتراکچیان را از نام رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی خیرمقدم و بروز پایتخت مبارکباد نمود. ذکر شد که با شرافت سیاست بومرام بنیادکارانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و اقدام‌های سازنده ثمره‌بخش رئیس شهر دوشنبه پایتخت وطن عزیز ما شهر دوشنبه روز تا روز آباد و زیبا گردیده به یکی از پایتخت‌های زیبای جهان تبدیل یافته است. با مقصد تامین پیشرفت ساحه‌های مختلف پایتخت از جمله جهت بهبود بخشیدن حالت انفراساختار، ساختمان و تجدید راه‌های داخلی شهری، تامینات با وسایل نقلیاتی معاصر جمعیتی، تجدید و برقرارسازی و عوض نمودن زیرایستگاه‌های برقی، بنیاد کارخانه‌های صنعتی، مؤسسه‌های تعلیمی، انشاءات ورزشی و باغ‌های فرهنگی و فراغتی تا امروز در همبستگی و با دستگیری به واسطه ساکنان پایتخت کارهای نظررس عملی گردیدند. سپس در وضعیت تنتنوی به غالبان آزمون‌های کسبی صحوی که تا امروز جایزه‌های شهرداری سپرده شد، نخست تحفه‌های خاطروی ارزشناک و دیپلم‌ها از جانب نمایندگان مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه به غالبان نیمه‌رفان 11 بین‌المللی دوشنبه 2021 در فضای تنتنوی سپرده شد. سپس غالبان آزمون ساحه معارف هوسمند گردانیده شده بعد بهادهی به دانش‌های نظریوی و عملی داوطلبان آزمون آموزگاری سال 2020 آموزگار فن شیمیایی مؤسسه تعلیمی دولتی لیسه رقم 3 برای خوانندگان بالیاقت شهر دوشنبه زمرتوف عزیزبک غالب دور شهری آزمون دانسته شده صاحب 10,000 سامانی و دیپلم گردید. در آزمون خواننده سال باشد جایزه در حجم 60,000 سامانی و دیپلم به خواننده صنف 10 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 52 ناحیه اسماعیلی سامانی سمیه عبدالفیاض‌الدین سپرده شد. در وضعیت تنتنوی غالب آزمون‌های کسبی ساحه‌های تندرستی شهر دوشنبه، بیمارخانه سال، مؤسسه کمک اولیه طبی و سانیتری سال، طبیب سال، طبیب اولیوی سال و کارمند میانه طبی سال هوسمند گردیدند. در این بخش کلکتیو کارمندان مؤسسه دولتی بیمارخانه کلینیکی شهری بیماری‌های سیرویتی غالب آزمون بیمارخانه سال دانسته شده رهبر آن حبیبزاده خورشید حسن با مکافات پولی در حجم 10,000 سامانی سرفراز گردانیده شد. و غالب آزمون دیپلم و مکافات پولی در حجم 10,000 سامانی تقدیم می‌گردد. در بین 15 مؤسسه مرکز سلامتی شهری شهر دوشنبه یکی از بهترین مؤسسه سزاوار گردیدم و در آینده کوشش میکنیم که سویه دانش خود و دکتران را سیقل داده باز هم با چنین جایزه ها سزاوار گردیم. فعالیت ثمره‌بخش کارمندان ساحه نقلیات پایتخت نیز نتیجه گیری کرده شده. در آزمون بهترین کارخانه نقلیاتی کارخانه کمونالی واحد دولتی اتوبوسی رقم 1 شهر دوشنبه مقام اول و صاحب 5,000 سامانی، جمعیت دارای مسئولیتش محدود تلک و پرسیا زینه دوم صاحب 3,000 سامانی و جمعیت دارای مسئولیتش محدود بهروز 15 جای سیوم و صاحب 2,000 سامانی گردیدند. غالب آزمون بهترین راننده باباجان قربانوف کارخانه کمونالی واحد دولتی اتوبوس 2 شهر دوشنبه دانسته شده با مبلغ 3,000 سامانی و دیپلم سرفراز گردید. زینه دوم نصیب طلبشاه حمیدوف جمعیت دارای مسئولیتش محدود سوربن 14 گردیده سزاوار 2,000 سامانی و دیپلم دانسته شد. از جانب رهبریت مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه با 170 نفر خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی پایتخت که طبق قرار رئیس شهر دوشنبه از 14 اپریل سال 2021 همچون برندگان استیپندیای رئیس شهر دوشنبه برای سال تحصیلی 2020-2021 معین شدند به هر
кадоме маблағ барои 9 моҳи соли хониш дар ҳаҷми 2700 сомонӣ ва шаҳодатномаҳо тақдим карда шуданд. дар фарҷоми чорабинии бошукӯҳ бахшида ба рӯзи пойтахт устодони ҳунар ва эҷодкорони ҷавони санъати кишвар бо барномаи калони фарҳангӣ иборат аз дастагули суруду мусиқӣ таби иштирокчиёни ҷамъомади идонаро болида гардониданд. аз шаҳри Душанбе шунавед аз дили кишвар, аз дили кишвар. шуруъ аз соли 2005 ҳафтаи сеюми моҳи апрел ҳамчун рӯзи пойтахти мамлакат шаҳри Душанбе таҷлил карда мешавад ва мояи ифтихору сарфарозӣ мо мардуми сарбаланди тоҷик ва хосатан сокинони шаҳри Душанбе аст ки ин ҷашн имсол ба соли пойтахти фарҳангии иттиҳоди давлатҳои мустақил эълон шудани шаҳри Душанбе ва ҳамчун пойтахти сайёҳии кишварҳои созмони ҳамкориҳои иқтисодии ЭКО эълон шудани Душанбе рост омад ва бояд гуфт ки имсол Душанбе мизбони як қатор чорабиниҳои сатҳи байналмилалӣ аст. ҳофизи Маҳмадалӣ, Муҳаммаднабӣ Мирзораҳим, майдони 80-солагии Москва шаҳри Душанбе ҷаҳоннамо.